آموزش آهنگ سلطان قلب‌ها، اوّلیمینجی بؤلوم. کؤکوموز رئدیر. اورتا سیملرینن آلت سیملرینین سسی بیر اولاجاق. تیونرله حسابلاساق، آلت سیملریمیز D اولاجاق، اینگیلیسی D حرفی اولاجاق. ایکیمینجی سیملر ده D اولاجاق. منتها ائله‌یه بیلسک، اگر اورتادا ایکی سیمیمیز اولسا، بیرین زیر حالتده ائله‌یک، بیرین بم حالتده D. اوست سیملریمیز ده C اولاجاق. اول قسمتینین چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. کئچک آموزشه. بو آهنگیمیزده کؤکوموز کی، رئ اولدو. بیات شیراز دستگاهیندادیر بو آهنگ. رئ بیات شیرازیدیر. پرده‌لر کی ایشله‌نه‌جک بمده دوموز، دو دیز اولاجاق، یعنی باش بارماقدان توتاندا اول پرده‌نی دو دیز اولور. پس اوستده نمنه دو دئسک، منظور بو پرده‌دیر، دو دیزدیر. بقیه اؤز پرده‌لر یئرینده‌دیر. تا گلیر سی بمولدا دا، سی‌ده ده سی بمول ایشله‌نه‌جک.